እግዚአብሔር ባርክ ሰናይ ዝኾነን ያምልኽ ግዜ ጸኒሕና እግዚአብሔር ሕጅርማ እንደገና በቃሉ ዘዛረበና ያምላኽ መስገን ኩላትና በመጽሐፍ ቅዱስና ራእይ ዮሐንስ ክንግንጽሊላም እግዚአብሔር መስገን ከምዚ ክባህልና ጸንሐ ክርስትና ኣብዚ ምንባር ጥራሕ ደይኮነ ኣብዚ ምጅማር ጥራሕ ደይኮነ ምውዳ እንደገና ድማ ክብሪ ምእታው ስለ ዝኾነ አምላኽ መስገን ብዛዕባ ፍጻሜና ብዛዕባ መወዳእታና ድማ እግዚአብሔር መስገን መጽሐፍ ቅዱስ ይዛረበና እዩ ስለዚህ አብዘለኹም ሆነ እግዚአብሔር ሰላም እግዚአብሔር ሓለዋ ምሳኻትኩም ክኸውን ህዝብ አምላኽ እናተመነኹ ብርትዑ አጀኹም ጽንዑ ነቲ ዘለኩም ማጽኒዕኹም ሓዝዎ አምላኽ መስገን አምላኽኩም በዝኹነታት እዚ ፍለጥዎ ክብል ፈቱ ኩላትና ራእይ ዮሐንስ ምዕራፍ 1 እንድሕር ገንጽልና ሎም መዓልቲ አርእሲ ትምህርትና ወይ ድማ አርእሲ ስብከተይ እንታይ ዝብል መልእኽቲ ሒዘ መጽእ ዘለኹ ጳጥሞስ መስኮት ሰማይ ዳይለ ጳጥሞስ እንታይ እዩ ንዝብል ሰብ ጳጥሞስ ታ ዮሐንስ ተኣሲርላ ዝነበረ ደሴት ያ ኣብ ራእይ ዮሐንስ ኣብ ኮይኒ ነቲ ራእይ ዮሐንስ ርእይዎ ስለዚ ነቲ ራእይ ዝገለጸሉ ጌታና ኢየሱስ ክርስቶስ መልአኹ ለይኹ ከም ዝገለጸሉ መጽሐፍ ቅዱስ ነገረና እዩ ስለዚ ኣብታ ደሴት ያ ኮይኑ ዝረአዮ ራእይ ብዛዕባና ሎም መዓልቲ ክንመሃር ስለዚ በዝሎሚ ህይወት ደቂ ሰባት ደሴት ኮይናትሉ ዘላ ማለት ነው ሰከፍ ሰብ ነናቱ ደሴት ሰሪሕሉ ዘለዋን ምስ አምላኽ ግን ክትራኸብ ትኽእለሉ ዝለዓለ ዕድል ኦፖርቹኒቲ ምዃኑ አምላኽ መስገን መስኮትካ ንሰማይ ቢልካ ንድሕር ከፊትካሲ ብዝበለጸ አምላኽ መስገን ኩነታትካ ክትርኢ እንደገና ድማ ትዝመጽውን ክትርኢ ዘኽእል ዕድል ይደሎ ማለት እዩ ስለዚ ዘለ ኩነታሲ ንክርስቲያናት ከምዚ ሓደ ዘደንጹ ነገር ጥራሕ ኣይኮነን ሓደ ጽቡቕ ዕድል ድማ እዩ ማለት እዩ አምላኽ መስገን ምስ አምላኽ ግዜ ክንወስድ ዝሕግዘና ካብ ምዕራፍ 1 ጥቕሲ 9 ዘሎ እንድሕር አንቢብና ኣነ ዮሐንስ ሓውኹም ኣብቲ ኣብ ኢየሱስ ዘሎ ጸባን መንግስትን ትዕግስትን መማቐልትኹምን ምንቲ ቃል አምላኽን ምስክር ኢየሱስን ኣብታ ጳጥሞስ ትበሃል ደሴት ነበርኩ ኢሉ ብመዓልቲ ጎይታ ብመንፈስ ኮንኩ ብድሕረይ ከዓ ነዚ ትሪኦ ዘለኻን ኣብ መጽሓፍ ጽሒፍካ ናብተን ኣብ ኤፌሶን ስሚርናን ጴርጋሞስን ቲያትራን ሳርዴስን ፊላዴልፊያን ሎዶቅያን ዘለዋ 7 ማሕበራት ስደዶ ዝብል ከም ናይ መለኸት ዝበለ ብርቱዕ ድምፂ ሰማዕኹ ነቲ ዝዛረበኒ ዘሎ ድምፂ ክርኢ ከዓ ግልጽ ምስ በልኩን 7 ቆምቲ ቀንዴል ወርቂ ርኤኹ ኣብ ማእኸል እቶም 7 ቆምቲ ቀንዴል ከዓ 7 ክሳብ እግሩ እተኸድነ ብቕናት ወርቂ እውን ክሳብ ኣፍ ልቡ ተዓጥቀ ወዲ ሰብ ዝመስል ርኤኹ ርእሱን ጸጉሩን ጻዕዳ ከም ጸምሪ ጻዕዳውን ከም ኣሳሓይታ እዩ ዋዒንቱ ከም ሃልሃልታ ሓዊ ኣጋሩ ከም ኣብ ሓጎዶ ዝረሰነ ዘንጸባረቕ ኣስራዚ ሊባኖስ ይመስላ ድምፁውን ከም ደሃይ ብዙሕ ማያት እዩ ኣብ የማናይ ኢዱውን 7 ከዋኽብቲ ኣለዎ ካብ ኣፉን ክልተ ዝኣፉ ሰይፊ ይወፅእ ትርኢቱን ከምታ ብሓይሊ እትበርህ ፀሓይ እዩ ምስ ርኤኽዎ ድማ ከም ሙት ኮንኩ ኣብ እጋሩ ወደቅኩ ንሱ የማናይ ኢዱ ኣንበረለይ ከም ዝናበለ ኣነ ተቀዳማይን ዳሕራይን እቲ ህያውን እየ ኣይትፍራሕ ሞይተውን ነበርኩ እንሆ ንዘለዓለም ህያው እየ መርሖ ሞትን ሲኦልን ከዓ ኣሎኒ እምበኣርሲ ነዚ ዝርኤኻዮን ነዚ ዘሎን ነቲ ድሕርዚ ዝኸውንን ፀሓፎ ምስጢሩቶም ኣብ የማናይ ኢደይ ዝርኤኻዮም 7 ከዋኽብትን ናይቶም 7 ቆምቲ ቀንዴል ወርቅን እቶም 7 ከዋኽብቲ እቶም 7 መላእኽቲ ተን 7 ማሕበራት እዮም ተን 7 ቆምቲ ቀንዴል እውን 7 ማሕበራት የን ኢልዎ ማለት አምላኽ መስገን እግዚአብሔር አምላኽና በስም ኢየሱስ ነመስግነካ ኣለና ስለዚ ሃብካና ግዜ ስለዚ ሃብካና ዕድል ስለዚ ሃብካና ጥዕና ኩሉ ስለዚ ሃብካና ጸጋ በስም ኢየሱስ ስለዚ ሃብካና ምድሓን ኣዚና ነመስግነካ ኣለና ብጎይታ በኢየሱስ ክርስቶስም እግዚአብሔር እጅድማ ከምዛ መሰለ እግዚአብሔር አቦናይ ቃልካ ማዕዲ ስለዚ ኸፈትካልና እግዚአብሔር ካብ ቃልካ ንህይወትና ዝጠቕመና እግዚአብሔር ቃልካ ንግረይ መብራህቲ ንመንገደይ ድማ ብርሃን ተባሂሉ ከም ዘሎ ነግርና መብራህቲ ኮነና እግዚአብሔር ንመንገድና ድማ እግዚአብሔር ከብርሃልና በስም ኢየሱስ ብርሃን ኮነና እግዚአብሔር خفات قالكا يبرህ ንገርታትካ ምስተውዓሊ ህቢሞ ቃልካ ይከፈተልና ብላለሁ ስለትገብሩ ሁሉ ጽቡቅ የመስግነካ ኣለሁ ቃልካ ስለትዛረበና ቦውን ስለትመርሐና እግዚአብሔርና አምነካ ኢናሞ ነመስግነካ ስተረፈ ጊዜና ሁሉ ባርክ ብሽም ኢየሱስ አሜን እግዚአብሔር ይመስገን አርስ ስብከተይ እንታይ ኢለ ጳጥሞስ መስኮት ሰማይ አምላኽ ይመስገን እንታይ እዩ እቲ ኣብ ልበይ ዘሎ መልእኽቲ ዮሐንስ ከምዚ ከነንብቦ ጻሕና ካብ ጥቕሲ 9 ጀሚሩ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 1 ራእይ ዮሐንስ ምዕራፍ 1 ዘሎ ካብ ጥቕሲ 9 ጀሚሩ ዮሐንስ ብምኽንያት ምስክር ቃል አምላኽን ምስክር ኢየሱስ ክርስቶስን ኣብታ ጳጥሞስ ትበሃል ደሴት ተኣሲሩ ነይሩ እዚ ተኣሲሩ ዘሎ ዘመን ብዘመን
ዶሜንሻን ዝበሃል ንጉስ ናይ ሮሚው ደድሕሪ ኔሮ ዝመፀ ጨካን ንጉስ ዝውን ነይሩ ስለዚህ ክርስቲያናት ይእሰሩ ነይሮም ዮሐንስ ካ ሓደ ኻባታቶም እዩ ዳርጋ ካብቶም ኩሎም ሐዋርያት ንፈልጦም ምስ ኢየሱስ ዝነበሩ ድሕሪ ዝተረፈ ኩሎም ዳርጋ ኣብዚ ሰዓት ሳይ የሎም ብህይወት ማለት እዩ ስለዚህ ካብ 85 ክሳብ 96 ዘሎ ዓመተ ምህረት ከም ተጻሕፈት እዩ ናይ መጽሐፍ ቅዱስ ሊቃውንቲ ዝነግሩና ስለዚህ ሰብኣይ እዚ ኣብታ ደሴት ተኣሲሩሉ ኣብ ዝነበረ ዘመን ኣብቲ ደሴት ምእሳሩሲ ከም ሓደ ዝሕዝን ነገር ገይሩ ኣይኮነን ወሲዶ ዮሐንስ ማለት እዩ ኣብታ ደሴት ምእሳሩ ሞድማ እርጋን ኣለዎ ዓቢ ሰብኣይ ይበሳዕ እዚ ዮሐንስ ሽማግለ ይበሳዕ እዚ ጽቡቕ ማለት ኣይኮነን ቤት ማእሰርቲ ግን ነቲ ጽቡቕ ዘይኮነ ነገር ግና ሰብዚ ንጽቡቕ ነገር ክጥቀመሉ ኸለና ንርኢ ዘለና ማለት እዩ ነቲ ኣብ ሓንቲ ደሴት ካብታ ደሴት ያወፃ ኣይክልኒ ሓምቢሱ ክወፅእ እንተልናውን ደሴት እዩ ስለዚህ ማእከላይ ባሕር ኣሎ ቀሊል ነገር ኣይኮነን ህይወቱ ማለት እዩ ውፅእ ክብል ኣይክእልን እዩ ከምዚ ክብሎ ፀናሕውን ዕድመውን ደፊኡ ኣሎ ሰብዚ ናይ ክርስቶስ ሰዓብ ኮይኑ ካብ ንእስነቱ ትሒዙ ንየሱስ ዘፍቅሮ ዝነበረ ወዲ መዝሙር እናተባህሉ ተወንጌላት ዘሎ እዩ ይስዕብ ነይሩ ተላኢኹ ናይ ፍቅሪ ሰብ እዩ መጽሐፍት ኩሉ ንሕራም ቢብናዮ ብጣዕሚ ዝገርመካ ማለት እዩ ካብ ኢየሱስ ብዙሕ ነገር ጽቡቕ ነገር ዝተማሃረ ሰብ ማለት እዩ ኣምላኽ መስገን ስለዚህ ነታ ምስ ኣቦ ዝነበረት ፍቅሪ ጥዒምዋን ብዙሕ ሰባት ድማ ብትምህርቱ ገይሩ ዘቐመጠልና ካብኡ ብዙሕ ንመሃሮ ሐዋርያ እዚ ሰብ እዚ ግን እንታይ ኮይና ሓደ መዓልቲ ኣብ ቤት ማእሰርቲ ኣትዩ ኣንታይ ኣትዩ ኣብ ቤት ማእሰርቲ ኣትዩ ወላ ሓንቲ ክፉእ ነገር ስለ ዝገበረ ይኮነን ልክዕ ከምቲ ጎይትኡ ማለት እዩ ጎይታ ወላ ሓንቲ ክፉእ ነገር ከይተረኽበ እዮም ሒዞም ናብ ኢድ እንታይ ኣሕሊፎሞ ማለት እዩ ናብ ኢድ ዓመፅቲ ኣሕሊፎሞ ስለዚ ምንቲ ሓጢኣትና ክመውት ነይሩዎ ማለት እዩ ስለዚ ክኸይድ ከለኹም ከምኡ ኢልዎም እዩ ንሱ ነቶም ደቀ መዛሙርቱ ንዓይ እንተዳ ሰይጎምን ኮይኖም ንኣኻትኩም ከዓ ክሰጉኹም እዮም ኢሉ ንዓይ ኣሳዲዶምን እንተኮይኖም ንኣኻትኩምን ከምኡ ስለዝበለ ስለዚ ከምቲ ጎይታ ድበሎ ከም በፂሕዎ ነዚ ወዲ መዝሙር እዚ ተኣሲሩ ግን ዮሐንስ ስለዚ ተኣስረ ኣብ ኮይኑ ናይ ብኽያት ጸሎት ክጽሊ ከሎ ይኮና ንሪኦ ዘለና ናይ ጭንቀት ጸሎት ክጽሊ ከሎ ኣይኮና ንሪኦ ዘለና ኣብ ኮይኑ ስለምንታይ ዝመጽእ ንኽብል ከሎ ይኮና ንሪኦ ዘለና ዝኹሉ ዘመን ኣገልጊለካ ክሳብ እርግና ኣገልጊለካ እሙን ኮይና ኣገልጊለካ በቃ ድሕሪ ኩሎም ሐዋርያት ተሪፈ ክንደይ እሞ ድማ ታሪኹ ድሕሪ ምልሲና ርኢና ድማኒ ብዙሕ መከራ ሓሊፍ እዩ ኣብቲ ናይ ቸርች ሂስትሪ ከነንብብ ከለና ማለት ንረክብ ኢና ማለት እዩ መጽሓፍ ቅዱስ ስለዘይተጻሕፈልና እምበር ኣሎ ብዙሕ ዝሓለፈ ነገር ማለት እዩ ብዛዕባ ህይወቱ ሰብዚ ኣብቲ ናይ ኣገልግሎት ዘመኑ ስለዚ ኣብ ኮይኑ ምስ ኣምላኽ ኩማጎት ከሎ ይኮና ንሪኦ በቃ እዚ በፂሕኒ ዘሎሲ ዘይግባእኒ ኢሉ ኮግሮምሮም ከሎ ይኮና ንሪኦ ደልና ማለት እዩ መጽሓፍ ቅዱስ ክነግረና ከሎ ግን እንታይ ኮይኑ ዝብለና ሰብኣይ እዚ ምእንቲ ምስክር ቃል ኣምላኽን ምእንቲ ምስክር ኢየሱስ ክርስቶስን ኣብታ ጳጥሞስ ትበሃል ደሴት ከም ዘሎ ስለተረድአ እንታይ ክኾን ከሎ ኢና ንሪኦ ደልና ኣነኮ ምእንታኻ ኣብዚ ቦታ ዘለኹ ምእንታኻ ምስክርካ ስለ ዝኾንኩ እኳ ኣብዚ ደሴት ዘለኹ ናብዚ ደሴት ዘምፅእ ካልእ ወላ ሓንቲ ምኽንያት የብለይን ኣብ ደሴት ምህላወይ ኣብ ከተማ ምህላወይ ምእንታኻ እዩ ክብሎ ከለና ንሪኦ ዘለና ኢየሱስ ክርስቶስ ማለት እዩ ስለዚህ መስኮቱ ናይ ሰማይ ከፊቱ ታኽገብር ከሎ ምስ ጎይታ ክዘራረብ ከሎ ናብ ኢየሱስ ኣንፈቱ ናብ ጎይታ ክገብር ከሎ ጎይታ ድማ ነቶም ዝፅውዕዎ ኩሎም ፀውዑኒ ኢሉ ኣምላኽ መስገን እንድሕር ፀዊዕኻዮ ይምልሰልካ እግዚኣብሔር መስገን ኳሕኩሑ ኢሉ ድለዩ ኢሉ ኣምላኽ መስገን ለምኑ ኢሉ ኣምላኽ መስገን ስለዚ ናብ ጎይትኡ ርእሱ ክቐንዕ ከሎ ናብኡ ገፁ ክጥምት ከሎ ናብ ገፁ ክፅልይ ከሎ ኢና ንሪኦ ዘለና ኣብቲ መጽሓፍ ቅዱስ ተጻሒፍልና ዘሎ መጽሓፍ ቅዱስ ነገረና ከሎ እንታይ ይብለና ኣሎ ብመዓልቲ ጎይታ ከዓ ብመንፈስ ኮንኩ ኢሉ ሰብኣይ እዚ እንታይ ኮንኩ ኢሉ ብመዓልቲ ጎይታ እንታይ ኮንኩ ኢሉ ብመንፈስ ኮንኩ ስለዚ ሰብ እዚ ብመንፈስ ክኸውን ዝመረፀ ሰብ እምበር ብስጋ ክኸውን በቲ ኩነታት ክሓስብ ዘይመረፀ ሰብ እዩ መልእኽቲ ለኒ ንኩሉ ህዝቢ ኣምላኽ ማለት እዩ ኣብ ዝኾነ ኩርናዓት ዓለም ዘሎ ማለት እዩ በዚ ዘሎ ኩነታት ስለቲ ተቐቢልና ዘለና ህይወት ዘለዓለምን ስለቲ ተዋሂብና ዘሎ ሓላፍነት ናይ ህይወትን ብዛዕባኡ ምስክር ምእንቲ ክንከውንሲ እንታይና ክንገብር ዝግባእና ብመንፈስ ኮይና ምስ ጎይታና ምስቲ ኣብዛ ዓለም እዚኣ መሰድሓነና ዘይወሰደና መሰድሓነና ኣብዛ ዓለም እዚኣ ምስክር ምእንቲ ክንከውን ገዲፍና ዝኸደ ከምቲ ንዓይና ዓለም ናብ ዓለም ዝለኣኻና ኣነኻ ንኣታቶም ናብ ዓለም ለኣኽክዎም ኢለ ኣምላኽ መስገን ስለዚ ዝለኣኸና ጎይታ ስለ ዘሎ ብዛዕባኡ ክንሓስብ ክንፅሊ ብመንፈስ ክንከውን መንፈሳዊ ሓሳብ ክንስተውዕል ካብቲ መንፈስ ዝኾነ ኣምላኽ ናቱ መንፈሳዊ ሓሳብ እንታይ ምዃኑ ናይ ዝኾነታት እዚ ናይ ህይወትና ኢልዎ ዮሐንስ ብዛዕት ዘሎን ትሪኦ ዘለኻን ብድሕሪ ሕጂ እውን ዝኸውን ኢልዎ ከፅሕፎ ጀሚሩ ማለት እዩ ትህሉ ኩነታትና እግዚኣብሔር መንፈሳዊ ዓይንቲ ክንሪኦ ክገብረና ይኽእል እዩ መዓሲ ግን እዚ ብመንፈስ እንድሕር ኮይና እዩ ድሕር ከምቲ ዓለም ትብሎ ዘላ ብስጋ እንድሕር ኮይና ብእምሮ እንድሕር ኮይና ብሁነታት እንድሕር ተወሲድና ብዜናታት ናይ ዓለም እንድሕር ንእምሮና ክባሓት ኢልና ፈቂድና ንግና ኣምላኽ መስገን እንታይ ኢና ንኸውን ማለት እዩ ምድራዋይ ኢና ንኸውን ስለዚ ከዓ ንናወፅእ ምክንያቱ እዛ ምድሪ እዚኣ ነቲ ኣባና ተጋሂዱ ዘሎ ናይ እግዚኣብሔር ሓሳብ እትምጥና ኣይኮነትን ኣይትበቅዕ ኣይኮነትን
ስለዚህ ፈጺማ ናብ ተስፋ ምቁራጽ ኣክትወስደካ እምበሪ ፈጺማ እንታይ ትገብረካ ዳ ሰፖርት ኣይትገብረካ ዳ ትሕግዘካ ዳ ግና ብመንፈስ እንድሕር ኮይና ግና ጎይታ እንታይ ክገብረና ይመስልኩም ነቲ ዘሎ ንሪኦ ዘለና ከምቲ ዮሐንስ ዝኾነሉ ማለት ነዚ ሪኦ ዘሎ ዮሐንስ ዝተዛረቦ ዘረባ ኮን ድሕሪና ብፍላይ ኣብቲ መጀመርታ ደሎ ምዕራፍ 2 ምዕራፍ 3 ደሎኩ ብዛዕባትን ዮሐንስ ባዕሉ ዝፈልጠን ማሕበራት ዝተዛሪብዎ ጎይታ መጀመርታ ብዛዕት ዘሎ ሁሉ ኩነታት እዩ ነጊርዎ ማለት ብዛዕተን ማሕበራት ዮሐንስ ናብ ጳጥሞስ ክመጽእ ከሎ ኣብ ኤፌሶን ነይሩ ይበሃል ማለት ስለዚ ኤፌሶን ካነ ዓባይ ማሕበርያ ብዙሕ ህዝቢ ዘለዋ ማሕበርያ ኣብ ዘመን በዓል ጳውሎስ ጢሞቴዎስ ዝበሃል ጓሳ ዝነበራ ማሕበርያ ማለት እዩ ስለዚ ኣብኣ ከም ሓደ ኦቨርሲር ከም ሓደ ዓቢ ብልዓሊ ኮይኑ ዝከታተል ሽማግለ ኮይኑ ዘሎ ሰብኣይ ዝግን ኣብ ኤፌሶን ከም ዝነበረ ካብኣ ድማ ብሰንኪ ናይ ዶሚኒሻን ትእዛዝ ተተሓይዙ ተኣሲሩ ኣብ ጳጥሞስ ደሴት ይደሎ ምስ ከደ ጎይታ ብዛዕተን ማሕበራት ይኽነግሮ ጀሚሩ መጀመርታ ክረኣዮ ከሎ ጎይታ እቲ ዝተንስአ ጎይታ ምዃኑ ምስ ተገለጸሉ ብዘገርም ግርማ ከም ተቐድሚ ሕጂ ዮሐንስ ኣብ ሕቑፉ ክጽጋዕ ከሎ ዝፈልጦ ጎይታ ደይኮነስ ብዓብ ክብርን ብዓብ ግርማን ተገሊጹ ምስ ረኣዮ ምስ ሰንበደ እንታይ ኢልዎ ጎይታ ኣነ ኢልዎ እቲ ሞይተ ዝነበርኩ እንሆ ድማ ሕጂ እንታይ ዝኾንኩ ኢልዎ ህያው ዝኾንኩ ህያዌ ምስ ተንስአ ርእይዎ እዩ ምስ ተንስአ ምስ በሊዕና ምስ ሰቲና ኢሎም ኣለዉ እሱም ጴጥሮስን የስ ምስ ተንስአ ርእይዎ እዩ ጎይታ ምስ ተንስአ ብዙሕ ግዜ ተገሊጹሎም ክሳብ 40 መዓልቲ ዝኸውን ብዛዕባ መንግስቲ ኣምላኽ እናገለጸሎም ለና መጽሓፍ ቅዱስ ይፈልጥ እዩ ህያው ምዃኑ ግን ኣብ ከምኡ ዓይነት ኩነታት ክግለጸሉ ግን ኣይተጸበየን ክኸውን ይኽእል እዩ ምክንያቱ እቲ ዝተገልጸሉ ግርማ ንዮሐንስ ዋላ ኣሰንቢድዎ እዩ የስ ጎይታ ይደሊ ነይሩ እዩ ብመንፈስ ክኸውን መሪጹ እዩ ሰብ እዚ ንጎይታ ይሓቶ ነይሩ እዩ ኣብዚ ቦታ ዘለኹሉ ምክንያት ክፈልጥ ደሊ ኣለኹ ክብሎ ነይሩ እዩ ስለዚ ዘሎ ነገር ክግለጸሉ ይጽሊ ነይሩ ይሓትት ነይሩ ብመንፈስ ክኸውን መሪጹ ክጭነቕ ኣይመረጸን ኮፍ ኢሉ ክሓስብ ኣይመረጸን እንታይ ደኣ ብመንፈስ ኮይኑ መንፈሳዊ ነገር ከስተንትን መንፈሳዊ ነገር ክሓስብ I think ካብቲ ንሱ ዘስተንትኖ ዝነበረ ሓሳብ ከይኮነ ኣይተርፍኒ ክሳዕ መወዳእታ ኩሉ እንታይ ከም ዝኾን ገልጸሉ ከሎ የርእየና ማለት እዩ ኣብ ሓድሽ ኪዳን ጽቡቕ ገይሩ ዝተገለጸሉ ሰብ ዮሐንስ እዩ ብዛዕባ ዓለም ከመይላ ከም ትጥቕለል ዓለም ከመይላ ከም ትውዳእ እዚ ሕጂ ዘለና ኩነታት እኳ መወዳእታ ዓለም እዩ ዝመስል እናበና ንዛረበሉ ዘለና ከይተረፈ ዮሐንስ እንታይ ገይርዎ እዩ ማለት እዩ ምልክታቱን ኩሉ ነገራቱን ክርኢ ዝተፈቕደሉ ሰብ እዩ መስኮቱ ንሰማይ ስለ ዝኸፈተ እዩ ኣብታ ረድኤት ዘይብላ ወተሃደራት ናይሮም ጥራሕ ትርእየላ ጨቆንቲ ቀጻዕቲ ገረፍቲ ምናልባሽ ከቢድ ስራሕ ሆነ ይስርሕዎም ነይሮም ሆነ እዮም ኣይፈልጥኒ ኣነ ዛንታ ብዙሕ ስለ ዘይነግረና ዲቴይል ማለት እዩ ግን ኣብ ከምኡ ዓይነት ዘይጥዕም ኩነታት ኮይኑ ናብ ሰማይ ገጹ ክጥምት ከሎ ንሪኢ ኣለና ግርም ዝብለና ኣነ ምስ ረኣኽዎ መጀመርታ ብዛዕባተን ንሱ ዝፈልጠን ማሕበራት ኣብ ማእከለን ዘሎ ኩነታት እዩ ጎይታ መጀመርታ ገሊጹሉ እሞ ድማ ክገልጸሉ ከሎ ጎይታ ንስለ ምግላጽ ኢሉ ዘይኮነ ወይ ድማ ንስለ ተን ማሕበራት ዘለዎ እጉድ ከቃልዕ ዓይነት ዘይኮነስ ግን ተን ማሕበራት ክእረማሉ ዘለዎን ነቲ ዝመጽእ ክቀባበላ ምእንቲ መስኮተን ናይ ሰማይ ክኸፍታ ከም ዘለዎን ከም ዝናቱ ንብሎ ዘለና ርእስቲ ማለት እዩ ከምዚ ዮሐንስ ክኾነ ዝመረጾ ከምኡ ክኾና ከም ዘለዎን ከሪኦ ከለና ንርኢ ማለት እዩ ዮሐንስ ምሳታተን ከሎ ከምኡ ፀኒሕ ኣሎ ኣብ ኤፌሶን ነይሩ በቲ ኣብ ዛንታ ክንረኦ ኣብ ታሪክ ክንረኽቦ ከለና ማለት ስለዚ ካብኡ ተታሒዙ ኣብ ጳጥሞስ ደሴት ከይዱ ግን እታ ባዕሉ ዝነበረ ማሕበር እኳ ከይተረፈ እንታይ ዓይነት ማሕበር እያ ነይራ እንድሕር ኢልና ማሕበር ኤፌሶን ናብታ ኣብ ኤፌሶን ዘላ ማሕበር ፀሓፍ ምስ በሎ እታ ማሕበር እቲኣ ዳርጋ ንየሱስ ክርስቶስ ኣብ ማእኸላ ኣሎ ድዩ የለንስ ዝረስዐት ዓይነት ማሕበር እያ ነይራ ምክንያቱ ኣብቲ መእተዊ ክነግሮ ከሎ ምዕራፍ 2 ብዛዕባ ናብታ ማሕበር ነተን ማሕበራት እቲ ኢንትሮዳክሽን ትህቦ እቲ መእተዊ ዝህቦ ብዛዕባ ክርስቶስ ነተን ማሕበራት ዝግለጸለን መንገዲ እዩ ዝነግረና ወይ እውን ብዛዕባ ንሳተን ምዃኑ ዝረስዖ ዓይነት ስለዚ መዘኻኸሪ ዓይነት መን ምዃኑ መንነቱ ኣቐዲሙ ነጊርዎ እዩ ኣብ ሸውዓተ ቆምቲ ቀንዴል ሒዙ እንታይ ከዓ ትገብር ኣብ ማእኸልተን ሸውዓተ ቆምቲ ቀንዴላት ከዓ ዝመላ ሸውዓተ ከዋኽብቲ ሒዙ እቶም ሸውዓተ ከዋኽብቲ እቶም ሸውዓተ መላእኽቲ ናይተን ማሕበራት ኣገልገልቲ እዮም ተባሂሎም ኣለዉ ስለዚ እሱ ከዓ ኣብ ማእኸልተን ሸውዓተ ቀንዴላት ተን ሸውዓተ ቀንዴላት ተን ሸውዓተ ማሕበራት እየን ማሕበር ቀንዴል እያ ብርሃን እያ ኣምላኽ ይመስገን ብርሃን እያ ኣብ ዓለም ተብርህ ብርሃን እያ መጽሓፍ ቅዱስ ከምኡ ዝብለና ማለት እዩ ስለዚ ብርሃንኩም ኣብ ዓለም ይብርሃ ኢልና ኣሎ ኣብ ዓለም ከተብርህ ሕጂ ጎይታ ኣፖይንት ገይርዋ ዘሎ መዲብዋ ዘሎ ማሕበር እያ ስለዚ ከተብርህ ዘለዋ ማሕበር ዝገርም ነገር ግን ኣብ ማእኸልተን ማሕበራት እዩ ዝመላለስ ኢየሱስ ነይሩ ብወሰን ኮይኑ ይኮነን ዝርኤን ኣብ ማዕዶ ኮይኑ ይኮነን ዝርኤን ኣብ ሰማይ ኮይኑ ኣይኮነን ዝርኤን ኣብ ማእኸለን እዩ ዝመላለስ ነይሩ ተን ማሕበራት ምስ ኩሉ ድኻማተን ኢየሱስ ግን ኣብ ማእኸለን ምንባር እዩ ዝገርመና ኣነ ነዘን ኣብ ዘላ ማሕበራት ኣብ ማእኸለን ነይሩ ገሊኣተን ዘግለልኦ ነይረን እየን ገሊኣተን ዘግለልኦ በቃ ኣብ ደገ ጽንሓና ዓይነት ዝበልኦ ከም ዝነበራ ንርኢና ማለት እዩ ተን ሸውዓተ ማሕበራት ግን ኣብ ማእኸለን ከም ዝነበረ ንሱ ኣብ ማእኸልተን ሸውዓተ ቆምቲ ቀንዴል ኣብ ማእኸልተን ቆምቲ ብርሃን ክኾና ተመዲበን ዘለዋ ኣብ ዓለም ኣብቲ ከባቢ ኤስያ ዝበርሃ ዝነበራ ማሕበራት ኣብ ማእኸለን ከም ዝነበረ መጽሓፍ ቅዱስ ይነግረና ማለት እዩ እንታይ ኢልዎ ናብቲ ናይ ኤፌሶን ማሕበር ክጽሕፍ ከሎ
كقولوا تصلوا خلوا مالتي نبتو ملأخ محبر إفسون صحاف مسمونه أم عرف كلته أتابع ما أنا إيش شو عتق وهو تزحزه أما أخلتن شو عتق قام عندي أنت هاي زقبر ورك خاص زملالس إلوا أما أخلني زملالس جن إلوا كل إلوا قبر خاص عرقات عقستها يفولت إلوا نوكي السبات تعذيب كأم سخط صارم كم زيك على كأفلت إلوا كله تسعرها فولت قبر لك تعار لك تعقست لك جن نتقدم ما قبر جن رسع خيها هو خليه يرينا يسي محبرات فانكشن قبرها يعيا يقويا يقلق لكن هذا جزء تفقر زهونه قويته أما أخلي يرسع عمه تزقبر قبر كله ستاهون زي فقر خون مالتي قويته قل مسيت هاي لكان كله كوفلته تتعقصهم فلته تقبرهم فلته تسعرهم فلته كل سعرهم أكاونتيت يحسبوا يردان يجن عندنا جن حرسعهم جن سئله رأيكم كأيكلني ولا نامز سلزم عمله مسجن لومي بس ما رح تزجير ناسي كنا تعتنا مجمر تاخن رأي جن بس قاو أنت زي كوناس بمنفساو أنت من تخنري مساخوت السماء كن كفتي صار بزلوا أنا مالتي كم باتموس دسيت نيوهان زغنة له أو خوين السبع زي نا كم زي زحزن زانتا يكون صحيفو أو خوين سي هو يا بيت ما أسرت زحلف كهوت كم عينة مسك كهوت إن دابا يكون صحيف لنا أو خوين عينتو تخافيت له سماء تخافيت له ناي سماء نجارن نتن محبرات نفوس زغون نجارن كصحيف كلنا نروح وزلنا مالتي كم يستعد لسبي كنا تاتنا هم كيران خلينا كن مرز راح يدلنا يوحنس بمعالته قويتها بمنفس كون ممراض ياتها ميستر قالوا ولا حنتي ميستر يقول أملاك كانوا تمز قربوا قربا مهاني مسحق فرس نجرنا مالتي أملاك مسجن سلازي لو نتقدم ما يفقر هاجن تاجر كلها خبر خلينا نريو رسعي خالها ويد ما حديك كلها سلازي نتقدم ما يجبري تجبره قال تجبر زبها له بزح سعر له بزح قلقلت له بزح تعقست له بزح مسعر له وكيا سبات كي تعرفون ما أخل كاري خايم تعذيب خايم جن بقى تصاروا ما يكال كان فلت يزول لزي جن تقدماي جبري سخا فقري تاجبري له تقدماي تفقر هاجنا تاجر كلها راسع حالها أزن دحر جير كايل وشع أزن دحر جير كا كابتا أبجنة أملاخ يزلا أم هيوات كتبلع تاجبرك كذبك كايل وأملاخ مسك قويتها نتعمد رخون جور إلو ذهبنا عيو أسبلو أملاخ مسك أخليلات هالو شلمات هالو صباح مسكنا سربرايز قبلنا زدنا دقنا قلي بقى تعميز قرما كمالتي أدامن هوان استنف قوم أم هيوات زتخل كلوه جن راح نقول نتهم سعيرهم زخود جناك الرولهم وهانو نقرن دالو مالتي كم يدس بالأملاخي زابير جن أزيز اللي خونه تاتناسي كم تاني تقوم اللي يزبدونه أنا كم باتموس نتقومون كم يوحنس بمنفس نخون I don't know of course سبب ببناتهم كرائز حلف جن يوحنس حلفه زلوا بس عزهم ريخا لا مستي عدميو مستي شمقلن ريخا مدما أبتدسيت بايزوي بارايو خوينهم صلحولو دسيتيو أو خوينهم بقى دايبارنا السراح يمصلحتهم أسرع منوديهم دفن قلو منوديهم تصربوا عيفلتنا جن بزح عينة زهل صراح كم دسحهم باري يخسر حزقوا بصراح يمزسرحهم يوحنس ونز النحافة مثلا مزغلو هنا تاتو جن تاخبر كلنا نريد الله سبع عايزي بمنفس كون كله آمين آمين سكب منفس كونه يقول مسحوت السماء كخفة الليل كخفة أملاخ مسجن دحد اللي خا يخفة الجمالتي أتسيلو نتن محبرات كل أنت بس حنا لو معلتهم ليش بنيرو زكالنا فتني مالتي مهناتو بقال شنخ نتي هوتنا كري الناس اللي زغل مالتي قال لي أتن محبرات نقابلنا أبتنا يسميرنا محبرات صحاف كله خلوا قدامين دحرين يلو تقول يسألون نت محبر بوم يخجل تقول الزليلو مويتو زنبرة قال هياو أتن محبر كن ريا خلنا صاباز اللو محبري دهنت هاللو جن بعين تايب لو لقيتها هفتاميها قبل خلوريا أبكر ما يجن تاها هفتاميها بس حزنك أفضل نجار أين برا جن تايلو حجون مزغلو دهنت كا مزغلو سعرها مزغلو سببها حجون ما نسيت سببها مسكايو ما نسيت سببها مسكايو لو نت محبر سيدان من أنت نقولي هاتكم فتناكم من عشرة معلتين نقولي هاتكم ما متى ما أسرتي كوتوكمي سلازي تاعك تقبر دليك الله كسعموت كتكون دليك الله سلام انتايو نزم حبرزي وتمويتو زنبر حجر ما هياو زخونه تقولي تقول له موتونا بقرمي حصلوا زلسي أي تفرح أنا هياو ين عهون هياو كجبرك أخبله سلاز دليو بخمي من النتي قلت علينا تمحبرات زلوجرو زلون يوحنس مالتي تمحبر من المش كابت صعب عز تلا عليه كابت زلوا صعب دغنس تلا عليه ها بقى بقرمي عمله هنا هبتام وهنا زنقعت مثل تغوني I don't know جن هبتامي هاي لو قوي تامالي هبتامي بزح زنا قفل نجري لين جن حجون فتنا له صعب له
ግን ነቲ ዝመጻካ ዘሎ ፈተና እንታይ ትግበሮ ኢሉ ኣይትፍራሓዮ ኢሉ ስለምንታይ እቲ ነታ ማሕበር ኣማእኸላ ዝመላለስ እቲ ሞይቱ ዝነበረ ሕጂ ግና ህያው ዝኾነ እቲ ቀዳማይ እቲ ዳሕራይን ኣነ ብሎ ኢየሱስ ክርስቶስ ስለዚ ንዓኻ እንታይ ክገብረካ ክሳዕ ሞት እንድሕር እሙን ኮንካ ኣኽሊል ህይወት ክገብረካ ክህበካ ኢሉ ኣምላኽ ይመስገን رأيو نايقلنا خلتان دما ياس بما فسكوينا هوتنا نستوعل مقدنا نستوعل أبزرينا زلوا خلتان نرعيو الحرت الجابير زمن دمن لا مقدي نال باش كم زنا سميرنا محبر ندحر كوينو ومنات كن كوني دلينا مالتي سلس جميرنا زلنا قعزسي حس قدفنا بلا قعزي كنا نقول تعال لنا عرف حيزون ندحر تموت وده مزمرك هون هيبكعني لنا أملاخ مسكن سلازي كريستنا أنا بخونتات أنت شو مزخون زنق أنا أيكون كون جبوا مغنياتو أتم مسرتنا قويتها تتصنع خوفنا كريستوس أو ندحر لنا خوينا عيننا أنا قينا أملاخ مسكن كتاب عفتنا بزحات سوات مالتي نال باش ناتي تصاباسي كم تزيل ليو بقى كامنا كل سفريز بلاي تبل سوال الله هذا تهون أيفلتن ندحركم معنا سوال الله هون أجوها زابير مساحي عصبر ما خبكاي بس تحالف زلها تراي تحالف زلها سي منفسه ترجم على ودينا سها بمنفس كون كاغر أملاخ مسكن رأيه أبكر مقولتا أمون سلزوهنكا اندحر فتنا مسأكالو خيل نتفتنا أي تفرحيه أخليه هو الدماء كتوها بها كسعموتون أمون مهان يدلي خون يفلت مالتي سلازي كم خبله خلا يرينا نتي قال أي محبر سميرنا زبها المحبر مالتي كيدو نبتا أبيرقام زولا محبر صحافي لو مليسون يوحنس صحافي لو أو صحف كلها كاب عافيك لتزعفوا السيف الزبلح استزارب كو قال زسلت بعد سلطان مهاني نقره خبله خلا نندري نت محبرتي مالات أبت محبرتي نيسوس كريستوس كحادو ناتبهالو ما كراز موتز نمرة محبري أو أنتي باس بهال أمور مسكر يسوس كريستوس تاجيريو تسيفيو نت محبركم مسكر الله خلوا قوي تانتايلو مسلكم بتينا أنتي باس أمور مسكري زقاتلو له معتاتو كان تاجبر كان نسمي أي كحد كاينيلو نسمي تاجبر كان أي كحد كبيت كنا تاتكم تسخلو سم قوي تخسع مفتتان دربيو نسم خسع زبلك عينت كحدو نسم زي تايلو هتأما كايسيلك صوع زلها سعلو زبلك عينت كقات ما كخلو لازم محبر زخ الذكر بمنفس كتكون مو كم زين زي محبر استوى هاللوم زي صنعوا زي الساجرة كم غنلك سلزي لوا نسمي أي كحد كايون كله هلا رينا تقص 10 سلسلة معرف كلته جين أما هلو قال مورتات نايم التحواس نيرو قال نقفان يروت محبر مهرب العام زحازل له خايلو مروني كلام زحازل له خايلو نايم التحواس نامس عمله هو تعود نايم التحواس عينت زلهم سبات نيرهم جين ومناسبات كان نيرهم كاب ما أخلهم كا ومناسبات نيرهم تام محبر كم زي بكل نجار عايز تتكلمني عايز تبهلني يا محبر كريستوس أما أخلا زمالة السلا هي يوم محبر سلزونت دام كله أخليه جين بزح برتعون الله دماغ قامت كنديل مهانا ينرسع برهانية أما أخلا هزاب كتبره كريستوس أبوينت زجبرة محبر كريستوس سلزي له بزعباتي أما أخل كازلو مهرون يبعد بالعام نايم التحواس نتعاطى تسوي أخبالعو زمهر تمرتي نايني كلاوان مهرو انتهي قبر كاو تنسح أنا مسيه بسيفي حاوي بسيف عافي كبول عميل ومالتي جنز ندحر غيركا سور مانا لنا عخايو امين سور مانا نايك على املاخ مثالي سور مانا نعها انتهي كبكايلو املاخ من صعدا امنها اني اب صعدا امني تصحف حدش سم قاعد تغبري كهبيه نتد سعاره سلازي كسعر تغبرك الله يتابعك الله حواتي ازلنا يخونتات بمنفس كنا خنسعر يزتابع زلوا امين كم يوحنس نخونتاتو السعره نبز حد ما نخسعون مخنيات افدق مخنيات زخفته مسكوتون اب سماي سلا زخفته اباط مسكوينو ناي سباي مسكوت كفيتو السبزي اباط مسكوينو كستنتن كله يكون نوري اباط مسكوينو كحزن كله ختكس كله يكون نوري اباط مسكوينو بمنفس كون كله كاب كونتاتو حالفو كونتات نيبوزحات محبراتن نيبوزحات سباتن كونتاتو من مصايو من دستيناتو من فصاميو من كري خلينا نري دلنا سباي زمانت سلاز املاح مسكن كمو كونلنا كذا اخر دلي مالتي نتي ابت معرف كلته دلو እንደገና نيموداتا محبر تايلو نتي ناي تياترا زبال محبر ግብርኻ ፍቅርኻ እምነትካ አገልግሎትካ ትዕግስኻ ካብ ተቀዳማይ ትዳሕራዩ ከም ዝበልጽ ታገረ የለኹ ሪኤ የለኹ ከም ዝበዝሕ ሪኤ የለኹ ግን ሓደ ጸገም ኣሎ ብቲ ማሕበር ኢሎ ኢዛቤል ምስትخفوق ትምርታ አውላ ታገበርካያን تعجزكايا أي سوقكايا أو صحيان كاب هوت نايت محبر تاجبركان ألجسكايان كله خلنا يرينا مالتي سلزينا كابت أكوي جبراخ نصح عدل هبايا عدلياتن وتوم مسعاز منزرو زب زعما فصام منزرونا يزارب زلو
بزع منفسها من زرنا بزع السحتت نا إيزابيل تمرتي أملاخ بتخكل كي سجد كال طاوت زي سجد كال أبكنا أملاخ سبات نخالق سجود زجبر تمرتي بوزح نقول لنا خلينا جن تقندح مرت نجروسيو سجدنا أملاخ عقل قلت أملاخ نا أملاخ نزب أملاخ من تخيمل سو ناب كالو زخوبل كالو تناتا نا سحتت عقل قلتي مشام نا إيزابيل منفس تأثير روح بزح تعلى ما جن بزعبا أملاخ إيزابيل أملاخ كيملخ كال طاوت بعال زبهال كملخ تجبر منفس يا سلزي عبد زمن تغاني رامالتيو إيزابيل مجمر تاجزيه أب كلاي أب قدامي مسحف نجسينا نرخوا مس إلياس تكراهرز نمرت سبيتيا سلزي منفسها أب كل وانا تكسر حولنا نريء زلنا مالت سلزي نزاب تياتراز نمرت محبر كهو معاند سجم نيروا مالتي تام محبر بزح صبغ نجر نيروان بدعمي بزح صبغ سنة جبر نيروان فقر نيروان أمنة نيروان عقل قلوت نيروان تعجز نيروان قد أخذت قدامي تدحراي زبزح يقبلون يروم جن أما أخلهم جن إن إيزابيل السرارحات عقي سمون يروم شلال يلمون يروم سلازي كأوتنا السحوق لهم كل يرينا تزاي كونه نبرت عصابة تومية إلو لا تسعر جن قبل على أحزاب كسلطنة كخوف صبحون كهوب إن دبله كنقر كل يرينا مالتي أملاخ مسجن سلازي لو معته أدم دلهم كم يوحنس بمنفس كونمو كاب قويتها مجمرتها بزعبة خونتها بزعات وزريها هذولو بزعات حالفو زلها نجر كريكا كاو حالفو ما نحط بوك تصير كلماني بزعبان خالو السبات مساجر زخون نمزحات السبات نابقويتها نمملح زخون حسابات منقدن تمرتن كذا كاي قويتها نسو سبيز دلي بمنفذ زخونه للسبت راح يزدل نسونا توم زدلي وكلهم أو أدلوجات إلا نبلنا مسح قرص أملاخ مسجن سلازي كم يوحنس إذا حج زلا ناي دسيت هيوت إذا حج زلا ببينها ناي تفليها تنبر زلا هيوت كنتك أملنا نخيلنا مس سماي كومونيكيت كن قبل لا نخيلنا دق سماي نمخفات كنتك أملنا نخيلنا جيز يخن وسد نخيلنا مس أملاخ يكاليو تكونتات كبير كهون نخيليو كمنا يوحنس مالك جن يوحنس كونتات سلز خبره بس قوي تحمد لاجن تهاي قبرن دحر عيبله سلازي نقول نسبة أملاخ زي نقدر تتابع يفوتاني يوحنس أو ما عسكو ينيز حسبه أب 100 عام تمرد كوينو بس عام ودات هذا زمن حجة قد ما خلتش شحن قد مش شحن شعت 200 عامتات كبابه كوين نعطي كوين أنزار بزلنا قد مش شحن شعت 200 كبابه عامت أو هين بس عبا حج نريء زلنا بس حلف عامتات ونز حلف بس احتفظ أمة تنبيتات بحج ونز هون مودات عالم إذا عالم حجينا مودات أنا قرية بس حتى زلانو لو زلناون كي تعرف خريج تفاضل السبب واينات نحنا ندحر قص قوي هذا لنا يكالي كتريت خيرها قلت لك هاي خلي خنفتها وخنفقارو وتخد فلطة زقباك خفلتك هاي خلي وسنا خالد كتفلطة مزدليكا خفلتك هاي خلي وتشعر زارب زنا ورا قويت حجوني الزارب يا أملاخ مسجن جن تعدل دله نفسه كف سبسي مسكوتو نفس سماء خفت ناب أملاخ كاب كونتاتو كاب تابينو تعاس إلا زلوا بينو تأثير إلا زلوا بينو خين إلا زلوا هو تخبر ماتي مسقوي تان تزيق حلف زي زارب زلوا خان ملقته زي أطموس مسكوت سماء قبل كله أب أخوينو السبزي ناي السماء مسكوت خفيتلو بزح عبيت نقرأ كرو خلينا نروي مات لعلة تثبيته بزعبة زي فلط زمن بزعبة دحري خندي عمتها زمن كرو خلو إنا يسوس قويتان عوق قلت الله هني يوحنس قلتيفه مسأله هيلو دايلو قلتيفه مسأله سلازي إذا نقرأ صحافهم مو نتر محبرات هاي قبرني لو سدد لنا لو نبتر محبرات سدده إلو معرف سلسنتي سارديس بهال محبر نعو دايلو بزوح نقبرها ملو كوينو عيرهم كوني لو جن حيدات كأخرام توم زيت يوم خالوها قبرها جن ملو عيكون أنا بكلمي قبرها هي أو تبع هالكات سميها جن كجر ما كبعينتي جن كوما يكون أنا يقول بعينتي ده هايلو موت خازن لها سلازي من كحيل لك أخلو خليري إنما مات قويتها من الباش ندحر مسكوتنا خفينا يبرابرنا يخون حواتي I don't know يبرابرنا يخون نقحب لنا يخون كوميز بلهم زلنا زم حفرات زياتهم هي تبع هالكات سمن لها جناها موت هايلو بتقص حدا معرف سلسته نقحون تنسح نتون كوموتي لهم زلوا عبرت عيوم يلوه يبرت عاكا منفس قويتها مزلها نقويتها مزلها يمسي يبرت عاكا أملاخ مزجنا عبد الحام كحد قاري أقرفون إذا محبر زي موتي هاي تربحني هاي يقرفون قل نقحمو هي أكون نقحمو أنت يكون هي أكون سلازي نتسعر قن سعادة خداون تخدن نسمها خمس حفي وتهجورن عاكف حقوني سلازي من منفسه النتكات دخيم كان هذا الخمر أنا تهجبر كاني فتصيم عاكف حقوق كاني اندحر نقحها اندحر دلي خان نبلا لو مالتي أملاخ مسجن كم غير خلص الله خلنا تمحبر يرينا لك زابير بارخ
ስለዚህ ሎሚ እዛ ደለና ናይ ደሴት ህይወት ከመይና እንጥቀመላ ዘለና እንታይ ተባህለ ዓለም እንታይ ትኾናላ ክንደይ በፂሕሎ ተቁፅሪ እንታይ ድኾን ደሎ ከምኡዲ ንእምሮና ብዙሕ ሒዝዎ ዘሎ ወይስ ከም ዮሐንስ በቃ እዛ ዘለኹዋ ደሴት እዛ ዘለኹዋ ህይወት ምስ ጎይታ ግዜ ንምሕላፍ ክትጥቀመላ ስለዚህ ብመንፈስ ምዃን ይሕሸኒ ኢና ንብል አው ካብሎም መዓልቲ ብዙሓት ሰባት ነዚ መልእኽቲ ሰሚዕና ድማ እንደገና ክንገብሮ ፀኒሕና ንከውን ንኽእል ኢና ገጽ ጎይታ ክንደሊ ፀኒሕና ንከውን ንኽእል ኢና ግን መሊስና ገጽ ጎይታ ክንደሊ እንደገና ከታብዕ እንደገና ከሳኸር ይፈቱ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ሓደ ማሕበር ነይሩ ግን ኢየሱስ ክርስቶስ ምስ መፀ ዘይነቆፎ ማሕበር የስ ናይ ሲሚርና ኣይነቆፎን ኢልናዮ ግን ሓደ ነገራት ነይርዎ እዩ ናይ ፊላደልፊያ ዝበሃል ማሕበር ግን መጽሓፍ ቅዱስ ነገረና ከሎ ንግብርኻ ፈልጦ ኢልዎ ዓቕማ ሒደት ኢልዎ ንቓለይ ሓሊኻዮ ንስመይ እውን ኣይከሓድካዮን ኢልዎ ሒደት ዓቕሙ ንግብሩ ኣብ ቅድሚ ኣምላኽ ድፍለጥ ግብሪ እዩ ዓቕምኻ ሒደት ኢልዎ ንቓለይ እንታይ ጌርካ ኢኻ ኢልዎ ሓሊኻዮ ኢኻ ንስመይ እውን እንታይ ገብርካን ኣይ كحد ምስ በሎ ነቲ ማሕበርተ ወላ ሓንቲ ኣይነቆፎን ነቲ ማሕበርተ ኣይገበሮን ኣይነቆፎን ድሓር ኢልዎ ክትገብሮ ዝግባእካ ግን ኢልዎ ሓደ እኳ ኣኽሊልካ ምእንቲ ከይዝርፈካ ነቲ ዘለካ ግን ኣፅኒዕኻ ሓዞ ፅቡቕ እንድሕር ኣለኻ ኾንካ መንፈሳዊ ህይወተይ ኣነ ፅቡቕ እየ ዘለኹ ብመንፈስ እየ ዘለኹ ትብል እንድሕር ኣለኻ ኾንካ ፅቡቕ ግብርኻ ቅቡል እንድሕር ኮይኑ ቅድሚ ኣምላኽ ፋይን ፅቡቕ ግን እንታይ ግበር መስለካ ኣፅኒዕኻ ሓዞ ነቲ ዘለካ ነገር ኣሜን نزلك أنا قرت هقول أتنيها حزو كسام ودعتها قصل سلازي قويتها لو اندحر سعير كبزل خايا من قدي بزنا فقري من قدي فيلادلفيا زبها المحبر فيلادلفيا فقري حوات سمع زرقهم عينة حساب زلو شمي شمون بعد ما سلازي بفقري من بارز خلنا لهم سواتهم ما يتناقفون زي محبر زياتهم تقبرهم أملاخ زفولت قبرين عنده هنا إفيسون رينيالنا ياس نتقدم أي فقر قريفه خلنا نقول بزح قبرنا يروه ما نياتي له يقول تقبر خات عار خات عقستها كل يفلت يلون وكيا سوا تعذيب كام حسوته مهانم الخيب كام يفلت يزوج كل زيلو قن تقدم أي قبري رسع خيال الله السها قدام يتفقرها قريف خيال الله هاي الوسلة صبوا على الله أنا هو بحكي أبكر ما أملاخ صبوا يزله هو تي صبوا على الله نتبل زل حسب نتبل زل حسب عبترست صبوا كا نزل لك أصنع حزو لك كمالتي أملاخ مسجد قوم اللي حرجير كا أبتا مقدس أملاخي تهجبر اللي تخم مسجد برسب عندي كجبر إيه أبتا خب سماي تورد يرسالي من كتم أملاخي كا تهجبر سمو أو تهجبر اللي سماك صحف اللي لا أملاخ مسجد قويته أمودا تاجنا حدا محبر نيرو ببزح نقدين نزيع بزمن نازل له يوز مسحسن نايلو ريك أز بحال محبر نيرو زي محبر من تاير فلت أيوعي عايز يحل بمخان فلت محبريو سلازم نزي محبر زخا قويته نزون أيقدفون مالتي سلازم هم عينة هيوت حزنا ونصيحنا هنكون خلينا we never know جن ندحر بقويتها كوينا مش قويتها جزين ندحر حلفنا بمنفس ندحر كوينا بقى على عمله نيو دخل مرمر ندحر جميرنا بصورت كنا إحنا ندحر جميرنا كنا زلنا يا خناتنا يجلس لنا ينقرنا قويتها قص ندحر دلنا زلنا يا خناتات ينقرنا كوانا حلفها كون بزحات زغون ملقتي يهمنا مالتي عمله مسكن سلازي لو من نرسنا أبكر ما عمله كنا أربعة زارب زلها أنا مالتي كنكر نا قويتها كنكر مسكوت ناي سماي كفيتنا مسكويتها كنزرارب زخل كلنا ولا حار يلا church تعاطي program ما يقبرني زلوا مالت دق سماي تعاطي له مالت هاي كله دق سماي كفوتي زل أملاخ مسكن كفوتي زل زي أبير مسكن سلزي كميل وانا تمحبرتي قبرها لبت زبالة مخانو فلت الله يلو قبرها انتاي زخانه لبت زبالة مخانو كم زي عيوعي عايزحوني خامو جن قبرها انتايو لبت زبالة كم مخانو فلت الله بها حاريو خان قايلو بها زحول ويوعي مخان قايلو وانا زي محبرتي زي محبرتي بناي مدر النجار بناي سجان النجار بزح زم كحل النجار نيروي دايما هبتامن فساسن حنتو كوزليا النجار يبلين زبل عينه محبرين يرو من على باش بقول النجار كم إلا نتعشى شغل النجار كي هلهم مو أبكر ما أملاك أنا عايزحول أيوعي كينه هون من على باشون فرقو قنو مس عالم فرقو قنو مس أملاك زخون عينه هوالت ون يمسلي مالتي زخوني يريز صحف زي سلزي عيبتي زغنا هيوت لبت زبالة هيوت قويت أنت هيلو نخمس عينة هيوت تحقوب رأي بلسو طوف قبلي خاب عافية تحقوب رأي كتوف إيه طوف يا قبله سلزي حادي تتهون محشكا لون زم حبرزي سلزي أبوز حلنا نبلو نجر كعشونا يا خلي قويت هكذا كابايلو بقى نعين تخاتكو حللو صوري كحلي كتعدق تاقبر كالله ما خرج كالله قبله لون زم حبرزينا رزا كابايك تعد جوز قبعة كنجرات الله من تختبتم بحاول ترى صوري ورقي خباين تحت قبر كتعد
حفرت كان عرقان كان من تخي قلاع كتكدن سعاده خداونتي من تخدري خان انت كحولي كحول خواك تعدق مخركال له يلو هزاريبو مالتي سلازي تايلو دقيم تاي غبر يلو قنا بي زيلس بقى منسكا بمنفس تاكون قنا حوخن سيلكا زحول ايتخون مو ايتخون ግን እንታይ ይኹን ፍሉሕ ይኹን ዓይነት እዩ ጎይታ ዝደልዮ ፍሉሕ ክኸውን ቅና ኢሉ ሞት ተነሳሕ ኣነ እንታይ ገብር ኣለኹ እንድሕር ፍቒድካ ለይ ደው ኢለ ዘኳሕኩሕ ደሎ I'm ready to come in and help መፅኻ ሕግዘካ ድልውየ መፅታ ሃገብረካ ህበርትዓካ ድልውየ ናብቲ ማሕበር ናብ ከምዛ ናብዚ ናይ ሎዶቅያ ማሕበር ኢየሱስ ክርስቶስ በቃ መፅኡነቲ ኣይልቡጥ ኣይውዑ ኣይዝሑል ልቡጥ ዝኾነ ህይወቶም ከስተኻኸሎ ጎይታ ድልው ምዃኑ ነግሮም ኣሎ ብዚ ማለት እዩ ስለዚህ ታይብሎም ኣሎ ማለት እዩ ኣነ ኣብ ደገ ደው ኢለ ኳሕኳሕ ብላለሁ ሓደ ኳ ድምፂ ሰምዒን ተኸፊትለይ ናብኻ ኣትዮ ክብሎም ጀሚሩ ክመፅእ ናብ ህይወትካ እዚ እንድሕር ጌርካ ምሳይ ኣብ ዝፋነይ ክትቅመጥ ክፈቕደልካ ኢሉ እዚ እንድሕር ጌርካ ኣብ ዝፋነይ ምሳይ ክቅመጥ ሃገሬነ ስዕር ክሁበ ስለዚህ ንኹለን ነተን ማሕበራት ኢየሱስ ክርስቶስ በኋላ ሓንቲ ተስፋ ቆርጽ ከለ ይኮና ንሪኦ ደልና ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ብህይወትና በትና ሓልፎ ደልና ህይወትና ብድኻምና ኸውን ኽእል ብብርታዕና ኸውን ኽእል እንታይ ከውን የድብል ደለኹ ንሱ ዘይስልችዎ ጎይታይ ኩሉ ሻዕ ጽቡቕና ዝደሊ ኩሉ ሻዕ ናትና ብሉጽ ነገር ዝደሊ ናትና ክንስዕር ዝደሊ ክንዕወት ዝደሊ ብዓወት ክንወፅእ ዝደሊ ጎይታ እዩ ዘለና ዋላ ምስ ብዙሕ ድኻምና ማለት እዩ ገላትን ማሕበራት ሙት ተባሂልካ ኢልዎና ኣሎ ግን ኣነ ህያው ገብረካ የደሊ ገላትን ማሕበራት ኣነ ካብ ኣፈይ ጥፍ ዝብሎ ዓይነት ህይወት እዩ ህይወት ዝኢልዎ ግን ታን ገብረካ ደለ ሙቕ ገብረካ ደለ be serious and repent ሙቕ ኩን ንቓሕ እሞ እንታይ ግበር ኢልዎ ተነሳሕ ኢልዎ ኣምላኽ ይመስገን ከምኡ እንድሕር ጌርካ ምሳይ ኣብቲ ዙፋን እንታ ክትገብር ኢኻ ክትቅመጥ ኢኻ ስለዚ ኣምላኽ ይመስገን ናይ ሎሚ መዓልቲ መልእኽተይ እንታይ እዩ እዚ ዘለናዮ ህይወት ሲ ፈትሽናዮ ዘለና ብመንፈስ ኮይንና ማለት እዩ بس قويتا خوينا سي فتشنا قص قويتا دلينا حديثنا دو واز حاتتنا لنا رقصنيا كل سب حاتتنا يكون كن بالله ግን እንታይ ረኺብና ኣለና ኻው እንታይ እርማት ጌርና እንታይ ጽቡቕ ነገር ኣለኩም ተባሂልና እንታይ ክመሓይሽ ዝግባእ ነገር ከተነጊርና እዝን ዕሪ ተባሂልና ነገር ኣሎ ዶ ከምዚ ነዚኦም ተባሂሎም ተቀዳማይት ፍቅርኻ ሓዲካ ኣለኻ ከምዚ ምህሮ በልዓም ዝሓዙ ኣለውኻ ንኢዛቤል ስቕልካ ሪኢኻ ኣለኻ ያው ተባሂልካ ትስመልኻ ግን ሙት ኢኻ ደለኻ ሃብታምን ፈሳስን ሓንቲ ጓዝ ዘልያ ይብለኒ ኢኻ ትብል ግን ሕሱርን ዘደንግፅን ነዳይን ዕውርን ዕሩቑን ኢኻ ከምኡ ተባሂሉ ዶ ኸውን ምናልባሽ የስ ጎይታ ድማ እወ እዘለካ ጽቡቕ ነገር ፈልጦ ግብርኻ ፈልጦ ጻዕርኻ ፈልጦ ትዕግስኻ ፈልጦ ንስመይ ኣይከሓድካዮን ተኣሚንካዮ ኢኻ ተባሂልና እውን ክኸውን ኽእል እዩ ብዙሕ ጽቡቕ ነገር ኣለና ገለገለ ድኻምካ ኣለና ስለዚ እቲ ድኻምና ርኢና ንጽቡቕ ነገርና ዓቂብና ነዘለና ኣጽኒዕና ሒዝና ነቲ ጎይታ ኣብ ህይወትና ዝረኣዮ ኣበር ነቐፋ ድማ ኣሊና ኣክቹዋሊ ከም ሎሚ ጌርና ኣብ ህይወትና ዘሎ ኣበር ጎይታ ኣርኢና ክንኣልየሉ ዝግባአና ዘመን የለን ስለምንታይ እንተልና ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ዘለና እዚ ኩነታት መወዳእታ ዓለም እዩ ዝመስለና ንብል ዘለና ማለት ናብ መወዳእታ ገጽናና ንኸይድ ዘለና እንተዘይኮነ እውን ብጽቡቕ ክንውድይ ዘለና ማለት ዋላ መወዳእታ ዓለም እንተዘይኮነ ንሕና ክንውዳእና ይተርፈናን እዩ መዓልትና ሓሊና ስለዚ ብጽቡቕ ክንውድእ እውን ስለ ዘለና የድልየና እዩ ኣብ ህይወትና ዘሎ ነገርታ ክንገብር ክንርኢ ብመንፈስ ኮይንና بقال أملاخ مسرت بتصولت منفس قويتا حبيرنا أملاخ مسجن بناي منفس قدوس مريحنا بعلنا مسجويتا جزية وسيدنا I think يوحنس رايو يوحنس مسجويتا جزية سلز حلفة ينزل محبرات النفوس المغنيات كوين مسجويتا جزية سلز حلفة نشون عتة محبرات أم شو عتة محبرات كنديه هزبي زلوا هرنا قم تواب عنهم بزح حزب مالته نبزح حساب نمتى مهنيات نمفواس مهنيات داو قويتا نمملاس مهنيات دخاماتهم قويتا أزي أريني إلو صحيف كا شدد إلو بايزوي صحيف كا تاقونا تشو عتا محبرات شدده ها كنبا مالوت المحبرات كيدو بقى تي هيوتهم سي كمزي مو أم موفي تولي الرأي مالتي كمزي كا هيوتكم كلهم مالتي سلازي زن رأي وما كمسيات زن رأي وما تاقولوا ألقسوا دحار نحر ألقسكم أنا عاقدكم تهلني زوبكم عصب له زوبكم تعالوا نعاوت بليش الله أملاخ مسجن أخليل الله قبلهم كلين نريد الله مالتي أملاخ مسجن نقولياتهم أمي هوات كوهاب كايلو كاب أمي هوات كتبلع فكر كايلو أملاخ مسجن نقولياتهم أخليل هوات بكايو فلاخ سعموت ومنكون أنا هياو يجوها سلذنا حاول هياو قبلك سلذ أخليل هوات كاش اللي ما كاي قبله كله رينا لنا أملاخ مسجن صور ما نخو هابكم يخلون كله حصاص تمرزنور وما حبر صور ما نخو هابكم يخلون كله رينا لنا أملاخ مسجن قبل الله هزاب كتسلطني ها قبلهم كله ملاخ مسجن انتقنا من شعب العلا هزاب كسلطنو بوانجر كيكون يترفني زي
ስለዚህ ብዙሕ ተስፋታት ክህብ ከሎ ጎይታ ነቲ ድስዓረ ዘዳልዎ ነገር ከም ዘሎ ኻኒ እንታይ ገይሩ ገሊጹሉ እግዚአብሔር መስገን ስለዚህ ሎሚ ጳጥሞስና ደሴትና ታዘልና ህይወትና ናይ ቸርች ፕሮግራም ንናፍቆይና በሓንሳ ምዃን ንናፍቆይና ግን እዛ ዘለና ያን ነናይ ግልኻ ደሴት ዘለና ግን አምላኽ መስገን ክንጥቀመላ ኣለና ክብል ዮሐንስ ተጠቂምላ ዮሐንስ ሙዝሁሉ ዝነበረ ጸገማት አቤት ማእሰርት ኮይኑ ተጠቂምላ ስለዚህ ንሕና ጸገማትና ምናልባሽ ተመሳሳለ ኾን ይኽእል ወላ ከምና ዮሐንስ ዓብውን ብሎ ንኸውን ዘይገድስ ካብኡ ዝቕልልካ ኾን ይኽእል ግን እንታይ ንግበር ንጠቐመሉ እሞ መስኮት ሰማይ ከፊትና ምስ ጎይታ እንታይ ንግበር ግዜ ንውሰድ ካብኡ ንቀበል መጀመርታ ብዛዕባ ህይወትና ብዛዕባ ንሪኦ ዘለና ነገር ብመንፈሳዊ ዒንቱ ክንሪኦ ምሽ ብስጋዊ ዒንቱ ምርኣይ ግን ብመንፈሳዊ ዒንቱ ክንሪኦ ካብኡ ሓሊፍና ከኣኒ ንርእስና ዝተኻኺልና ንብዙሓት ኣሕዋት ከኣኒ መንገዲ ክንርኢ ንብዙሓት ቅዱሳን ታንገብር ማለት እዩ ክንጠቅም ስለዚ እዚ መልእኽቲ እዚ ከመሓልፍ ይፈቱ ማለት አምላኽ መስገን ስለዚ ኣብ ዘለናዮ ክንነቅሕ ኣብ ዘለናዮ መንፈስ ክንከውን ብመዓልቲ ጎይታ ብመንፈስ ንኹን ጎይታ ግለጸልና ንኹሉ ሰብ ቀረባ እዩ አምላኽ መስገን ነቶም ዝደልይዎ ንሱ ቀረባ እዩ ለእግዚአብሔር ቃል ስለዚ አምላኽ መስገን ከምዘን ሸውዓተ ማሕበራት ምናልባሽ ኣብነት ኮነና ክእል ኣብ ህይወትና ተመሳሳሊ ነገር ኩሉ ይኽእል ኸውን ካባታትን ተማሂርና ኣብ ህይወትና ዘሎ ነገር ንረክብ ንኽእል ንኸውን ኣው ምናልባሹን ካብ ወፃ እኳ ዝርከብ ኣይመስለንን ግን እንተ ተረኺቡ ኻኒ ንሱ ንዓኻ ትዘለኻ ኩነታት ገልጸልካ እዩ ጎይታ ስለዚ ዘለና ኩነታት ምስ ገለጸልናኻ እቲ ክንሕዞ ዝግባአና ንሕስ እቲ ጽቡቕ ነገርና ንቕጽሎ ዘለና ሰናይ ነገር ንቕጽሎ እቲ ትዕግስና ንቕጽሎ እቲ ንስም ጎይታ ምእማና ንቕጽሎ ነቲ ተዋሂብና ዘሎ ኣኽሊል ህይወት ኣጽዒና ንሕዞ ሓደ እኳ ከይዝርፈና ኣጽዒና ንሕዞ እቲ ኣብ ህይወትና ጎይታ ዝረኣዮ ንዑ ዘይኽብር ነገራት ከዓ ነልግሶ አምላኽ መስገን ከምኡ ጌርና ክንስዕር ኢና ኣሜን ኣሜን ታንገብሪና ክንስዕር ኢና ፋይናሊ ምስዓር እዩ ንስዕር እዩ አምላኽ መስገን አምላኽ ናይ ዓወት ህይወት ይብና አምላኽ መስገን ብክርስቶስ ኢየሱስ ገይሩ ኩሉ ሻዕ እንታይ ትገብር ዝስዕር ህይወት ይተዋሂብና ዘሎ ስለዚ ብዝተፈላለየ መንገዲ ግና አምላኽ መስገን እንተ ብግብርና እንተ ብስርዓተ አምልኾ ዲ እንተ ብዝተፈላለየ መንገዲ እንተ ብምህሮ ዲ ግና ገለ ነገር ተጠሊፍና ከይንተሓዝ እሞኒ ሽዑ ድሕሪት ከይንተርፍ ምእንቲ ንንቃሕ ክብል ደሊ ከም ዮሐንስ ብመዓልቲ ጎይታ ብመንፈስ ኮንኩ ምስ በለ ብዙሕ ነገር ዝረኣየ ጎይታ ዝተገልጸሉ ንብዙሓት ሰባት ካን በረኸት ዝኾነ ከምኡ ኻን ንሕና ነርስና ንበረኸት ኮይና ንብዙሓት ንበረኸት ክንከውን ሓደራ ክብል ፈቱ ስለዚ ኣብ ዘለና እስከ ክንጸሊና አምላኽ መስገን የስ እስከ ጸልዩ እስከ እግዚአብሔር መስገን ኣነ ኸ ሕጂ ብመንፈስ ክኸውን መርጽ ኣለኹ ነፍስ ወከፍና እዚ ክንብል ደሊ ኣለኹ አምላኽ መስገን ኣነ እውን ብመንፈስ ክኸውን መርጽ ኣለኹ ንዓይ እውን መንፈስ ምዃን የድልየኒ እዩ የስ ዘን ማሕበራ እዚኣተን ዮሐንስ ምሰን ከሎ ብዙሕ ኣይረኣዮ እንተ ነገራት ክኸውን ይኽእል ኣይደን ኣይፀሓፈናን ግን مسكده أبادمو زسيت كنا أنا كلن كريو خلو يدري أنا كلن قويت خريو خلو نايتان سوزنا برا محبر كريو خلو نايتان كالوت محبرات كريو خلو نايتان شو عتة محبرات هاب إيش يازنا برا قليت خريو خلو تطعي من قدي خبرة خلو تن محبرات قبرو زقب النجار كريو خلو زعوة هالو من قدي زعور هالو من قدي خريو خلو عاوز زمل على سالو من قدي خريو خلو كاب قويت عصب زقبل على من قدي هيوت كريان كلور إن الله أملاك مزجن سكلومي نفسه كفنا مرأي كون الحواتين تسألي نزي تريو زل خايلو بدحر زون زخون نزي كله صحفوا يلو أملاك مزجن تقويتها زبلنا تقويتها مسؤول كذي خنوسد كلنا بمنفس كون كلنا قويتها زاربنا نجر نات صحفنا نرسينا زخوننا بزمن هيوتنا زفلسم أبانا قويتها زرعة نجر تبقى على كذبلنا نجر زي أنا أكبرني القصص بلنا انتهى يقول لهم لو مين حواتي نفسه كفنا بمنفس كون يسخر الله اسكت سألوا إجابير مسكن قويتها قص كذا اللي الله بلوسك مرت الله إذا الله خنثات نعها عد مل الله نبزا دسيته يعد مكان له قويتها بلوه نبزا باطموس يعد مكان له نبزا زل هو ناي قل لي هوت نبا عد مكان له يصوع كان له قويتها يسوس يس إذا لي كان له نعا تجلس اللي بلوه ملاهم مسكن نعا بقالك تجلس اللي منفسك تزاربني بدمسها تزاربني هاللويا أنا بقي حاسل زهم كدمسها سمع علني قالك كلالي علني سمع علني اسكت صلي እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ او እግዚአብሔር አምላክና እንጸልይ ያላ በሽም ኢየሱስ ክርስቶስ ነዘን ማሕበራ ዚአተን እግዚአብሔር አቦ ዘይገደፍ ካየና አምላክ አብድኻመን ሸለል ዘይበልካየን ጎይታ ኣብቲ ዝነበረን ውድቀታት ኳ ዘይ ሓደ ካየን ለጽቦ ነገረን በጽቦ ነገረን ጥራይ ድማ ተዓሻሽኻ ሰቕ ዘይበልካ ጎይታ ለሞና በህይወትና ሆሞት ገብር ልምን ኣለኹ በኢየሱስ ክርስቶስም ነፍስ ወከፍና ክትዛረበና ጸልይ ኣለኹ እግዚአብሔር ገጽካ ክንደለካ ግዜ ክንወስድ ምሳኻ لمي مسكوتنا ناب سماي كنكفت مساها خنزرارب كم تدانيال دما نابتان اب يروشاليم تتمت مسكوت وخفيتو ثلاثه غزي معالت تصلي خمت بهال እግዚአብሔር አቦ بيسوع ክርስቶስ ስም ሃሌሉያ
بزعباتي أبهز بزخون نجر ما خم زفلت كايو إخزابير دانيال أب زمن مركو خوينو كواسو خمس رعاية إخزابير يوحنا سبيت ما أسرت خوينو خمس رعاية إخزابير لو ما كان إحنا أبزز لنا يخون تات خوينا إخزابير مرعاي يخون لنا بالشيم يسون نفسه كف قدسان إخزابير أبو هاليلويا مساخد سماي مخفات يخون له إخزابير أبو مساخ إخزاب موسى يخون له إخزابير بقول تابي يسوع كريستوس بمنفس مهان يخون لنا نفسه كفنا إخزابير أبو نن معلتو بمنفس كنكون مسها مسقويتا موعال كون لا يصلي الله بقويتا بيسوع كريستوس እግዚአብሔር አምላክ ሃሌሉያ መንፈስ ጸሎት እግዚአብሔር መንፈስ ነዓኻ ምንዳይ ነዓኻ እግዚአብሔር አቦ ምድላይ ነዓኻ ዝናፍቅ እግዚአብሔር አቦ እንደገና ቀናሞ ተነሳህ ከምሰ ባህለ እግዚአብሔር አቦ እንደገና ካብቲ ድኻማትና ብቅንዓት ክንትስ ክንነቅሕ እግዚአብሔር ኃይልህን ውስኽ እግዚአብሔር ጸጋህን ለበስ ብሽም ኢየሱስ ጸልይ አለሁ እግዚአብሔር አቦ موسى كونن لحزبها እግዚአብሔር ከካብት ተጠውልና ያጸናህና ምቅጻል ኮነና እግዚአብሔር ከካብት ቋሪጽና ያጸናህና ግብር እግዚአብሔር እንደገና ጅማር ኮነና ለተቀደማይ ግብር እንደገና ምቅጻሉ ኮነና እግዚአብሔር ጸልያለሁ በኢየሱስ ናዝሬታው ሽም ምንቃህ ይሆነሉ ሁሉ ማህበር ከእግዚአብሔር ነታናት ከአካል ከነታ በገዛ ደም ከዘጥራ ሃያ ማህበር ምንቃህ ኮነና ይጸልያለሁ بيسوع كريستوس نتنشوا عتم حبرات كم زنك حيين بباري حاجر كم تزارب كاين أبتدأ يتجلس كهاليلويا كله تنسالو زقبان نجر كم زنك حيين ملك خمسة هاب كاين لومي بشيم يسوع كريستوس نهزبها أبتزلوا ملك تخطبه يتصلي الله أبتزلوا نقول محبرات كاغويتا كم حال سراوي غير كهذا تنسن تصلي الله بقويتا بيسوع كريستوس جاب هرام هاليلويا نمحبرك ملسكا እግዚአብሔር አቦ ከተዓጣ ملسكا ክትኩልዓ እንደገና እግዚአብሔር አቦ ክትስዕር እንደገና ክትስዕር ኣብ ልዕሊ ኹነታታ ክትስዕር እግዚአብሔር ኣብቲ ድኻማታ ክትስዕር እግዚአብሔር አቦ ነቲ ስዕር ኢልካለኻ እግዚአብሔር አቦ እግዚአብሔር እዚ ናይ ዓወት መንፈስ እግዚአብሔር አቦ ብሽም ኢየሱስ ክርስቶስ ኣብ ህዝብኻ እግዚአብሔር አቦ ከውን ጸልያለሁ በኢየሱስ ክርስቶስም በተዘፍቀረና ተጻሒፍ ከም ዘሎ እግዚአብሔር بتزفكرنا خمس عرض الزنا نبلسنا صحوف إخزابير لم يمشي بيس كريستوس دعنا كابت حيال زبال دعنا محبرك حيلات توصع بسم يسوع برتعات توصع حيلات توصع كابتي زحيل لازم أسلنا قرات كل إخزابير برتعات توصع له حيلي يلا الله سجى يلا منفسك يلا إخزابير بشي يسوع نفسه كف حزبها بصحيه بقول تابي يسوع كريستوس نفسه كف إخزابير منفس من كحته بيتصلي الله نقح خمس بالك إخزابير أبو من كحون يصلي الله كم من كحسر على إخزابير مرعي كون يصلي الله كم مرعي سر على إخزابير أبو هاليلويا بشيم يسوع كريستوس نبوزحات إخزابير أبو نمبرتع مغنيات نبوزحات متنسع مغنيات كون يصلي الله أبرت عيوم نتم بوزحات أبرت عيوم كم زول كإخزابير أبو قويتها صحيح أما خلتن محبرات كاتم ملالس أما خلت عباي محبر كاتم ملالس صحيحة ما خلت عباي محبر كاتم ملالس ما خلت أدم سويت محبر كل عالم زلا محبر كا ما كلات ملالس نصايها لو يمشي يسوع كريستوس المحبر كا دعنا حيل كتب صلي الله دعنا برتع كتب صلي الله بقول تابي يسوع كريستوس مجزابير أملاك نمسكنا كلنا سلا ذهب كنا عدل نمسكنا كلنا سلا قالكا نمسكنا كلنا بشيم يسوع كريستوس زابير نفسه كفنا زابير منفسنا إنكحنا قول تام سها جزيا خنا حلف كدق فنا يصلي الله سها جزيا خنا حلف كم تزارب كنا آمين الله سلازي نفسه كفنا سقوم تون سقوم سمعنا أبقبل خنا وعلو دق فنا يصلي الله كاب صباح جميرنا زابير أنت كنا خم بحدش كندليكا أبرز كندليكا تنحنا أبرزتي مسها زابير أبو جزيا نوسد تنحنا أنت كنا جزيا نوسد نبزحات كنا برخت كم نخون النحسبنا كن رياض قبعنا نجر كم زلوا النحسبنا عين تلبنا كخفة لنا منتي أنت كنا كم حدش مقرب كن كربك هاد دق فنا تصلي الله سلات قبر كل صبح نمسجنا كلنا زابير كبرنا هبك كلنا سلات ذهب كنا عدل تمسجن